گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ ہر کجا ات شما شات و گل بات ات۔ مرچی ما گپ کناں بلوچستان ءِ وانگ و زانگ ءِ سرا اور خاص کر زالبولانی بزاں جنکانی وانگ و زانگ ءِ سرا۔ ما چونکہ چاراں بلوچستان ءِ تہا وانگ و زانگ ءِ حوالہ اگاں ما بچاراں سرکاری حوالہ ءَ یا کہ پرائیویٹ ایجوکیشن ہستاں کہ اسکول ہستاں، ہما نزوری ءَ کہ تو ما گندگاں کہ ہما بلوچستان ءِ ہما ایجوکیشن ءِ کمی کجام جاگہ آیاں۔ حالانکہ ما چاراں کہ بلوچستان ءِ تہا ہر وہد ءَ نصاب کہ بدل باں، نوکیں ٹیکسٹ اوں کایاں بلوچستان ءِ ایجوکیشن ءِ حوالہ ءَ، بلوچستان ءِ گورنمنٹ ءَ اگاں ما بچاراں چو انچو زر کہ بلوچستان ءِ ایجوکیشن ءِ سرا پہ ٹریننگانی ہاترا، ٹیچرانی ٹریننگانی ہاترا کہ خرچ کنگ بیتیں، بلاہ بلاہیں فائیو اسٹار ہوٹلانی تہا خرچ کنگ باں، اسلام آباد ءَ برگ باں، یا کہ ہما زرانی جند کہ عام ٹیچر ءَ کائیں چہ کساس ءَ تک سر باں، بلے تو گوشت کنے کہ بلوچستان ءِ ایجوکیشن ءِ سسٹم ءِ سرا بازیں زرے خرچ بئیگ ءَ ایں، بلے بلوچستان ءِ ایجوکیشن ءِ تہا بدلی نیائیگ ءِ سبب چیاں؟ آیا سسٹم ایں یا کہ ہما نصاب ایں یا کہ ہما نیچر ایں کہ بلوچستان ءِ نیچر ءَ گوں بلوچستان ءِ ایجوکیشن ایر نہ کرتا؟ ہمے رنگیں سرحالانی سر مرچی ما گپ کناں۔ مئے مروچیگیں تران مراگش ءِ مہمان ایں مئے دیدگیں سنگت واجہ جاوید انور صاحب کہ آ وت یک سی ایس ایس آفیسرے اور آئی یک پی ایچ ڈی اسکالرے، آئی ہائی پروفائلے۔ مروچی ما وتی خاص کر ہما سنگتاناں کہ آ پی ایچ ڈی کنگا ایں، خاص کر ایم فل کنگا ایں یا پٹ و لوٹ کنگا ایں، کجام فیلڈ ءِ تہا ایں، چاہے آیاں ما دزبندی کنیں کہ مئے مراگش ءَ درہا بچاراں، تاکہ ما مروچی ما ایجوکیشن ءِ سر گپ کنیں کہ واجہ جاوید صاحب ءِ کار، واجہ جاوید صاحب، جاوید انور صاحب ءَ شما وت زانے، پیسر ہم ما مراگشے کرتگ گوں کہ آئی بازیں کار کرتہ، بازیں کتاباں نوشتگاں، بلے انی نوکتریں کار کہ آئی نوکیں تیوری اوں آرتہ دنیا ءِ دیما۔ آئی یک دگہ کتابے آیگا ایں کہ آ کو رائٹراں کہ آ پنچ رائٹرانی سرا ایں کہ آ ہوں آئی بابت ہوں جست و پدی کناں اور آئی یک آرٹیکل ہوں نوشتہ کرتگ کہ زی ما چارگا اتاں، آئی بابت ہوں جست و پدی کناں اور بلوچستان ءِ ایجوکیشن ءِ مستریں جنجال چی آں اور ہما ریسرچر کجام لائن ءَ بریاں، کجام جاگہ ءَ پٹ و پول بکناں اور کجام فیلڈ ءِ سرا ایجوکیشن ءِ سرا پٹ و لوٹ ءِ بنیادی راہبند چی آں، اے بابت ءَ مرچی ما شاہی دربرگ لوٹاں۔ منتوار واجہ، وش اتکے جاوید صاحب کہ شما آہتے مئے دیوان ءَ مارا شرف دا۔ واجہ شمس، تئی منتوار آں کہ دومی رند ءَ شما منا اے موقع دا کہ وتی مراگش ءَ کہ ما وتی پرچہ کسے کہ منی زانت ایں، نالج ایں، مارا کہ ہستیں شنگ پہ کنی و شیئر پہ کنی گوں وتی مردماں۔ جی، منتوار تئی کہ شما مارا ٹائم دے، اصل ٹائم ءِ باز فرق ایں، شما آسٹریلیا، ما امریکہ، شما وہد در منیج کنے ہما وہد ءِ سرا۔ بلے ما خیر اے جوانیں گپے کہ تو آہتگے، مئے مارا وہد داتہ، ما بندات ءَ ترا تئی آرٹیکل ءِ بارے ءَ ما جست کناں کہ تو یک تئی نوکتریں آرٹیکل کہ شنگ بوتگ ءَ، ایشی ما چارگ ءَ اتاں، British Journal of Sociology of Education۔ ایش مطلب باز دلچسپ ایں، تو گوشے کہ انٹرسٹ ایں، تو گوشت کرت کنے کہ تو پوسٹ کالونیل اسلامک گورنمنٹلٹی تو گوشے دریافت کرتا یا پٹ و لوٹ کرتا یا کہ درگہتا۔ تو مئے چاروکانا وتی کنسپٹ بابت ءَ، ہمے کنسپٹ بابت ءَ تو چی سرپدی دات کرت کنے، ہمیشہ مارا سرپد کن بندات ءَ۔ باز مہربانی واجہ۔ اے اصلا من کہ پی ایچ ڈی کہ شروع کو، منی پی ایچ ڈی چون معلوم ات کہ گوستگیں چکرا ہم ما گوں شما شیئر کرتگ کہ منی فوکس جنکانی ایجوکیشن ءِ سرا ایں۔ بلے اے کہ ما مختلفیں ظاہریں تھیوریز و لٹریچر و ایشی کی سرا ما کار شروع کو، تو من چارت کہ مسئلہ مئے ایجوکیشن ءِ مسئلہ، خاص کر جنکانی ایجوکیشن ءِ مسئلہ سک زیادہ پیچیدہ ایں۔ تو ہمے پیچیدگی ءِ بابت ءَ ما مختلف تھیوریز، پرچا ہر کسے کہ ریسرچرے یا محققے آ داں سرپد بی کہ تاکہ تئی کرا تھیوریٹیکل اپروچ مہ بی یا میتھوڈولوجیکل اپروچ مہ بی یا تئی کرا انالیٹیکل اپروچ مہ بی، ٹولز مہ باں، تو یک مسئلہ ءَ را صحیح معنی اکیڈمیکلی تو را پٹ و لوٹ کرت نہ کنے صحیح معنی۔ جی، جی۔ تو ہما بابت ءَ من گوں کہ اے مسئلہ سک پیچیدہ ایں، تو ایشی واسطہ یک ہر چکا کہ ایگزسٹنگ مئے کرا اپروچ ءَ، ایگزسٹنگ فریم ورک ءَ، آ اے مسئلہ صحیح معنی ایڈریس کرت نہ کناں۔ تو لہذا گڑا ما یک اسمبلیج ہے، مختلف ہما کہ تھیوریز ہاں، گورنمنٹلٹی ایں، میشل فوکو کہ ہستے فرانسیسی مشہور یک فلاسفر بوتا، اے آئی تھیوری، پدا post colonial theory, post colonial feminism, ایشانا کہ ہستے ما کوشش کرتا کہ یک جاگہ کرتا اور ہمیں وتی کنسپچولائز کرتا، ہمیں پوسٹ کالونیل اسلامک اسلامک، گورنمنٹلٹی۔ او۔ جی، اے نوکیں تھیوری ہے اور اے کہ ہستے ما پبلش کرتا British general of sociology of education. اے دنیا تا یک بلاہیں نامے جرنل ہے۔ اے باز گنا چنائیں کہ ہستے آرٹیکلاں اور ہما آرٹیکلاں اے پبلش کن کہ آ بزاں کہ اشتا ڈیپتھ ہستیں اور ایک نوکیں چیزے، نوکیں تھیوری ہے یا اے واقعی اپلیکیبل ہے انٹرنیشنلی، اوورآل گلوبلی دنیا تہا ہما اے پبلش کن۔ ما کہ ہست منی خوش قسمتی ہیں کہ ما چلو مزنیں محنت و جدوجہد بعد ایشاں پبلش کو، پورا ایک سال ایشاں ٹائم زو، بلے پبلش بو۔ جی ہو۔ نہ، اے باز مزنیں گپے، نہ تہنا تئی واتر نہ، کلیں بلوچانی خاطر کہ اینچکیں بلاہیں ادارے نوکیں تھیوری، نوکیں تھیوری سے مطلب ایش کہ اے وڑیں تھیوری پیسرا کسا پیش نہ کرتا کہ تو اولی رندا ما تھیوری دئیگا، اے ادارہ ہمے وڑیں تھیوری پیش کن۔ جی، جی، اے کہ پوسٹ کالونیل اسلامک گورنمنٹ لیتی، اے تا کہ علم ہا، اے ایشی سرا دگہ کس کلیم کرت نہ کن، اے بزاں منی پراپرٹی، منی کنٹریبیوشن ہے، علم تا، نالج تا یک منی کنٹریبیوشن ہے۔ یا باز زبردست۔ تو پرچہ محسوس کو، تو چون مطلب تو محسوس کو یا مارت کہ ای کنسپٹ پہ ایجوکیشن خاطرا المی ہے یا ضروری ہے یا امپورٹنٹ ہے؟ ما وجہ ای خاطرا بچار ما وتی چاگردا را چارت کہ مئے چاگردا، مئے سوسائٹی ء ادا کہ جنک ء آئینی ایجوکیشن ء را ما ہر حوالہ، ہر اینگل ء ما ایشرا ایکسپلور کرنے کی کوشش کو۔ مثال کے طور پر مئے کرا وتی کلچر ہیں، وتی سوشو اکنامک سچویشن ء، مردمانی غربت ہیں، یک نیمگیا، یک نیمگیا انکم طریقہ جدا ہیں، او۔ جغرافک ایریاز مزن آں۔ پدا گورنمنٹ ء وتی سسٹمز آں، وتی ڈیفیکلٹی آں۔ مئے وتی گراؤنڈ ریئلٹیز آں، او۔ پیٹریارکی، پدا مئے کرا ہما گوشاں کہ پدری نظام ء گوشاں پیٹریارکی ہیں، یا دگہ مئے کرا رواج آں، دگہ چیزاں، تو اے باز مزنیں۔ اچھا، دومی پدا نیمگا من چاریں کہ اے اچھی گلوبل، اچھی کہ انٹرنیشنل لیول آ کہ نوکیں تھیوری پیدا کن، مئے کہ ڈیولپمنٹ ڈسکورسز آں، آ گوشاں کہ گلوبل ڈیولپمنٹ ڈسکورسز یا گلوبل ڈیولپمنٹ ایجنڈا، آئی تہا کہ ہستے مئے کہ SDGs آں یا MDGs آں یا دگہ انٹرنیشنل لیول آ کمٹمنٹس آں یا پدا نیشنل لیول آ کمٹمنٹس آں، اے درستاں من چارت کہ اے مزنیں گیپ درمیانا مئے مردمانی سمجھگ دگہ وڑیں، آ کہ انٹرنیشنل لیول ء آ کہ چیزاں کاراں، اے ڈسکورسز کاراں، آ دگہ وڑاں۔ مئے مسئلہ مسائل دگہ پیمایاں، مئے پالیسیانی تہا مسئلہ دگہ پیما۔ تو من چارت مزنیں گیپ ہے مئے پالیسیانی تہا، چاہے نیشنل بی، چاہے انٹرنیشنل بی، گوں لوکل انڈرسٹینڈنگ ء، گوں لوکل کلچر ء، گوں لوکل پریکٹسز ء، گوں لوکل ادارہ ہاں، اے مزنیں گیپ ہے۔ ہمے خاطرا تو مئے پالیسی صحیح معنی نہ چلائنا، امپیکٹ نہ بی۔ ہمے خاطر شما ساری ء گوشت کہ اکا پیسہ خرچ بی، اکا دنیا ء ادارہ ہاں، NGOs ہاں، گورنمنٹ نے، فلان نے، دنیا ء ٹیچرز ہاں، اسکول ہاں، چیزاں، بلے مسئلہ مہنگا ما پشتا روگا ہیں، دیما روگا نہ ہاں۔ ہمے خاطرا ما محسوس کو کہ نہ، آ کہ ما روایتی طریقہ کہ ریسرچ کنگا یا تحقیق کنگا یا ایجوکیشن سرا، خاص کر جنکانی ایجوکیشن سرا، آ کہ ہستے افیکٹو نہیں۔ نو ہمے خاطر اے نوکیں اپروچ کہ ما آرت، اے فریم ورک، اور اے میتھڈولوجیکل فریم ورک گوشت کنے، تھیوریٹیکل فریم ورک گوشت کنے، اے یکے وا تی مسئلہ ہے سمجھے گا خاطر ترا ٹول داں، اور دومی تئی کہ ہستے مسئلہ ہے، مسئلہ حل کرنے خاطر ترا سپیس ہم داں۔ اے دو نیمگا کار کن۔ تو ہمے خاطرا ما کہ ہستیں اے اشترا سک، سک باز ظاہر ہے محنت ما کتا، ما ترا آخر قصہ بگوشیں کہ ما دو سے سالا کہ ما کجام کجام لٹریچر، کجام کجام تھیوریز، کجام کجام چیز ما ونتگا، اچھا تو بعد جا کے اے پروڈیوس ہوتا ہے، ما کنسپچولائز کتا۔ تو اشی پشتا مزن محنت ہے، بلے ظاہر ہے مردم را کہ اے پبلش کی بی، ایکنالج کی بی دنیا تھا، مردم را خوشی ہم رسی کہ چلو یک جوان پازیٹیو ہے، مردم کارے کا۔ جی، او ظاہر ہے، آ ٹیم کہ تو چیزے اذیت کشگا ہے، ایشی ٹیسٹ ترا ہما ٹیم رساں کہ آئی موز ریزلٹ در کیت ہیں۔ ما جاوید صاحب تا دگہ جستے کناں کہ ہمیں تو انو پیسر گپ، خیر، ہمیں گپ کہ تو کو ایشی سر ما رندا گپ کناں، سسٹم سر کہ سماج ہے یا کہ پدرانہ سماج یا ایشا ای بابتا۔ بلے تئی آرٹیکل ء تہ ما چارگا ایں کہ تو گیشتر زور داتہ، تو دو تھیم ء سرا گیشتر تجزیہ کرتہ۔ یکے وشیں کہ تو بلوچستان ء تہا ہما رورل ایریا ء کہ دیہی علاقہ اش تو گوشے کہ کوہ کوچگانی یا تو کلچر و مذہب تو گوشے یا تو پدا تو گوشگا کہ پدرانہ نظام نا کہ تو نو ای دوئیں سرحالانی سیادی ء تو گوں مطلب ایجوکیشن ء تو چون بندے؟ مطلب آیا تو مارا کم امی بابت کم سرپدی بدے کہ اے ہمیں دوئیں تجزیہ کہ تو کرتگ ء سرحال داتگ ء کہ ایشاں گوں ایجوکیشن ء چے سیادی است؟ یا اے وجہ اے کہ مئے کانسپٹ تھیوری ہیں، ایشی سئے بنیادی مزنیں عنصر ہمیں نا۔ یکے وا ہمیش انت کہ گوشاں کہ کالونیل لیگیسیز۔ لیگیسی ہمیش انت کہ کالونی ہما کہ برٹش کالونیل بوتگ آیانی وراثت ہیں کہ مارا رستگ باز چیز۔ فرض کا مارا یک مطلب مثال دیں، ایجوکیشن سسٹم میں پبلک ہیں، پرائیویٹ ہیں، ایلیٹ ہیں، نان ایلیٹ ہیں، سوسائٹی تہا ڈویژن ہیں، چیزاں، اے باز چیزاں مارا چمودا چہ رستگ۔ انوں گیش بوانا، زیادہ بوانا۔ اچھا، سیکنڈ، دومی پدا ایشی عنصر ہمیں مئے تھیوری ہے کہ ادا ما چاہتا کہ پولیٹیکل، کرنٹ پولیٹیکل، آئی جیو پولیٹیکل کہ سچویشن ہر ملک ہے۔ پچھے انٹرنیشنل، اے تھیوری انٹرنیشنلی اپلیکیبل ہے۔ اے صرف مئے بلوچستان نہیں، اے ما صرف اے تو تھیم کسانے زرتگا، پدا ایشا اپلائی کرتا وتی بلوچستان ہے، ہمیں رورل ایریا نی سرا وتی، سرا۔ جی، جی۔ دومی فرض کہ ایشی عنصر ہیں، آ پدا زوری نیشنل لیول ہے، گلوبل لیول ہے، پالیسی ڈسکورسز ہاں، پالیسی ٹیکسٹ ہاں، اور جیو پولیٹیکل سچویشن ہے، اکنامک سچویشن ہے، آیا نا کہ استن چاری کنسیڈر کا، اور کہ آئینی امپیکٹ ہیں یا آئینی اثر چیں ایجوکیشن سرا، ایجوکیشن چوں آ شیپ کا، چوں ریگولیٹ کا۔ اچھا، سیمی پدا عنصر باز اہم ہیں کہ آ انالائز کا کہ رورل ایریاز آ، آنی local culture, social, political, institutional, ہما کہ لوکل سطح، ہما کہ کمیونٹی سطح یا گاؤں سطح یا آ سطح، اے سیمی عنصر ایشی ہمیش ہیں۔ اے دوئیں تھیم کہ منی دراتگا، اے منی اچ ریسرچ دراتگا، وتی پی ایچ ڈی ہے۔ پدا ایشانا ما یک حسابیا، ایک سیمی تھیم آرا، سیمی عنصر آرا پدا ما ادا اپلائی کرتا، اے دو تھیم دراتگا منی۔ اولی تھیم ہمیش ات کہ بلوچستان رورلٹی۔ مطلب، ہر کجا لٹریچر آ کہ چست کرتا، تو چست بچارے، کوانی ریسرچ آ، آ گوشاں مسئلہ ایش انت کہ رورل ہے، دور دراز علاقہ۔ اے خاطرہ کہ ہستے ایجوکیشن میں شر نہ بی، جنکانی ٹرائبلیں علاقہ یا کہ ہستے پیٹریارکلیں ادا یا ادا کلچر نہ منی۔ ایشی سرا ہوں تو گوستگیں چکر کہ من ترا انٹرویو کرتگ، گوستگیں چکر ای بابت تو شریں تھیوری داتگ۔ جی ہاں۔ ہمیں رورل ایریا بابت جنکانی۔ جی ہاں، تو ہما چیزانا من سٹڈی کرتا، جوان درستیں چیزانا پدا من چاہت یار مسئلہ آوڑ نہیں۔ پچا منی ریسرچ دگہ وڑ گوشی، ما کہ شتا انٹرویو کرتا مردمانا، مردم تو انچو ہیلپ فل آ، فرض کا آ گوشن کہ بعض وقتا انچے ما گوشن کہ میں لوکل سطح، میں مذہبی مردمان، ما گوشن کہ جنکانی تعلیم نہ مننا۔ حالانکہ ما اودا مذہبی مردمان انٹرویو کرتا، آ گوشا یار، ما، منی وتی جنک گوشی وانگا، سرکاری اسکول وانگا، ماڈرن ایجوکیشن پرائیویٹ اسکول وانگا، یا ما کہ علاقے ملک یا میر ہیں، ما گوشن کہ کلچر تہا اے مئے ٹرائبل سسٹم نہ منی مردمان، بلے آ میر درستاں زیادہ وتی جنکاں وانینگا ہیں، آ دگہ مردمان ہم سپورٹ کنگا ہیں۔ منی چکا ما انٹرویو کرتا مردمانا۔ زیادہ اے وڑیں کی چیزاں تو ما ہمیں سمجھتا کہ اے گیپ ہما پالیسی کہ برزا کہ جہلا کہ جوڑ بی، اودا کہ لوکل نمائندگی نہ بی یا لوکل کلچر کنسیڈر نہ بی یا لوکل وائسز گوشدارگ نہ باں، گڑا اودا گیپ کہ یک نیمگے گوشی اے ریلیجس ہے، آ مذہبی مردم وترا الگ کناں، آ گوشن کہ اے ماڈرن ہے یا سیکولر ہے، آ آرا خلاف کناں کہ انگریزی تعلیم دیاں، آ گوشن کہ نہ اے مذہبی تعلیم دیاں۔ تو ادا اے گیپ وجہ میں وسائل ضائع باں۔ اور اے مسئلہ ہمیں خاطرہ حلی نیمگا نہ رو، ہمیں خاطر جنکانی تعلیم کہ ہستیں اے روچ پہ روچا ما پشتا روگا ہیں۔ گڑا ما سجیسٹ ہمیں کرتا کہ لوکل سطح، چونکہ ریلیجن اور مذہب اسلام پریکٹس، ما پریکٹس کا اسلامک پریکٹسز، ہرچکا مئے اودا پریکٹسز آں، مئے کلچرل پریکٹسز آں، یا مئے روایات آں، یا نیو لبرل ہرچک پالیسیز آں، کہ نیو لبرل کہ ہما کہ لوکل سطح گوشن کہ انوالو بکنے، انڈیویجول مردمان انوالو بکنے، لوکل ہما کہ اسٹیک ہولڈر آوان انوالو بکنے، تو ما ہمیں سجیسٹ کرتا کہ ایشانی مل کے اے دوئیں یک جاگہ بباں، اودا مذہبی، ریلیجس اور سیکولر یا ماڈرن دوئیں یک جاگہ ہم وانینگ بوت کناں۔ اے ہست ایشانی مثال بنگلہ دیش ہا، دگہ ملک ہا، مئے کرا ہم ہست، مئے کرا فرض کا جنک کہ نرو اسکول آ، مختلف وجوہاتانی بنیاد آ، آئی پیسرا دیم دان کہ تو برو قرآن پاک بوان یا سیپارہ بوان، یا انچیں جنکاں یا بچکاں اسکول ء واناں ہم شام ء ٹائم ء قرآن پاک واناں، مدرسے ء روگ ء۔ مدرسے ء رواں۔ ہمے مدرسہ، ہمے کہ میں اسکولانی تہا ہم وانینا، قرآن پاک وانینا، دینی تعلیم دیاں، چیز کناں، مطلب ہمے خاطر گوشیں کہ اے ڈفرنسز ختم بوت کناں کہ اگر ما اے دوئینانا as a whole, as a unit، ہما لوکل کلچرل یا ہما کہ پیٹریارکل، ہما کہ پریکٹسز آں، ہما مطابق اگر پچا کلچر بدل ہے، نو مرچاں پیش آمے گوشتا کہ بلوچستان سجے یک وڑے، سجے یک وڑ نہیں۔ ہر دمگا تو برو، ہر ضلع تو برو، ہر علاقہ تو برو، مختلف مردماں، مختلف کلچر ہیں، مختلف طریقہ، ہر کی ریئیکشن، ریسپانس یا اپروچ ایجوکیشن نیمگا جتا ہے۔ ہمے خاطرہ ما سجیسٹ ہمے کرتا کہ یک لوکل سطح ریلیجیس، کلچرل، ماڈرن، سیکولر ادرا یک جگہ بوت کناں اور یک جگہ ایجوکیشن دات کناں۔ بجائے ہما صورت بوت کن کہ اگر لوکل وائس، آوانی آواز، لوکل کلچر، لوکل ٹریڈیشن، آیانی نمائندگی ہما پالیسی ءِ جوڑ کنگا اور پالیسی ءِ امپلیمنٹیشن ءَ بہ بی، آیانی مرضی چے بلکہ آ گون بہ باں، ہما پروسیس ءَ گون بہ باں۔ تو سرپد بے کہ بلوچستان ءِ تہ ءَ، پاکستان ءِ گپاں یا پاکستان ءِ تہ ءَ ہر علاقہ ءَ فرض کن، بلوچستان ءِ، سندھ ءِ یا پنجاب ءِ یا جاگہ، ہر جاگہ ءِ مسئلہ جدا جدا نہ انت۔ تو سرپد بے کہ بلوچستان ءَ واقعی بلوچستان ءَ انی مسئلہ جیڑہ پدرانہ سماج ایں یا کہ کالونیل سسٹم ءَ کہ ٹریٹ کنگ ءَ انت سرکار، تو چی سرپد بے؟ او من بچار ہمے خاطر گوشوں کمپلیکس ہے نا، پیچیدہ ہے۔ ہمے میں تھیوری ہمے چیزاں پٹ لوٹ کنگ ءَ ایں کہ پدرانہ نظام ہم چارگ ءَ ایں، ما پٹ لوٹ کنتے کنگ ءَ ایں، ما تحقیق کرتے ایشی سرا، یا کالونیل سسٹم سرا ہم تحقیق کرتا، یا لوکل چیزانی سرا، انسٹیٹیوشنانی سرا، یا بعض چیزانی سرا۔ ما اوورآل میں گوشن کہ یہ مسئلہ کمپلیکس ہے۔ ایشی تہا یک چیزی صرف نہیں۔ اگر فرض کن ما گوشن کہ پدرانہ نظام ہے، پدرانہ نظام تہا میں کہ استے فرض کن ملک ہاں یا میر ہاں یا گاؤں ہے، ما کہ مستر ہاں۔ یک حسابی ءَ پیٹریارکل سسٹم ہے، رکھوالا ہما ہے نا، ہما ریسپانسبل کہ تو وجہ، جنک برو اسکولا، بچک برو اسکولا، جنین اے برو، مطلب ہما یک حسابی کنٹرول کن کسانے دیہاتی لیول ءَ شمئے سرپدے گپا۔ بلے آ درستاں زیادہ وتی جنکاں وانینی، آ وتی مردماناں دگہ سپورٹ کن۔ مئے بلوچ کلچر ءَ تو برو، ما کہ انٹرویو کرتا باز جگہ شتگوں، اودا ہمے مردماں فیمیلاں وت منا گوشتا کہ منی پسا منا کہ استی اسکول ءَ دیم داتا، منی پسا منا منی سر اکا خرچ کرتا، منا بارے کجا وانگا دیم داتا، تو ما اے جاگہ سر بوتگوں۔ تو آئی پدا اگر کسے میر و متبرے بوتا وتی علاقہ ءَ، آئی پدا دگہ مردماناں ہم سپورٹ کرتا۔ تو مطلب ادا من گوشی آ چیز نہ۔ اور سیکنڈ ایشنگ کہ کالونیل کہ ہستے، پوسٹ کالونیل اے خاطرہ ہما کہ فورسز ہستاں، آ بچار آیانا اگر ما چیلنج مکناں، اگر آیانا ما کہ ہستے، چے گوشنتے، کنٹیسٹ مکناں، تو یا آیانا ہمیں کہ کنٹیسٹ مکن سسٹم آ ریپروڈیوس بھی نا، آ ہمے وڑا ڈویژن در division within society, within systems آ بھی۔ بس کا پبلک پرائیویٹ درمیان سسٹم، اے ڈویژن زیادہ بڑی۔ ایلیٹ اسکولاں، پرائیویٹ اسکولاں، یا اودا کہ فرض کا ما انگلش لینگویج ہے، انگلش میڈیم اسکولاں، پر مئے سسٹم انگلش میڈیم ہے، مئے ایگزام درا انگلش میڈیم ہے، انگلش ہے، تو ہما مردمے کہ انگلش میڈیم اسکول وانی، شریں اسکول وانی، آیانا موقع رسی، آ سرکاری افسرے بہ بی، یا برو بیوروکریسی تا برو، یا دگہ I T ایکسپرٹے بی، یا ڈاکٹرے بی، چیزے بی، زیادہ ہما مردم کایاں۔ اے وجہ سوسائٹی ڈیوائیڈ بی، ڈویژن ءِ نیمگا رو مزید۔ یا گرلز بوائز ڈویژن ہما زمانگا کہ بوتا، مطلب مثال دیں، کہ ریپروڈیوس چون بی، اے کہ پوسٹ کالونیل لیگیسی نا من گوشتگا۔ جی، جی۔ فرض کا مئے بیوروکریسی بوتا، پولیس بوتا، زمانگا انگریزانی سسٹم بوتا۔ ما وت حصہ ہوں بیوروکریسی ہے۔ بلے ظاہر ہے، من کریٹیکلی آرا ضرور ما آرا چاری کجا کہ غلط ہے یا کجا کہ چی۔ ما اسپیسیفک انڈیویجول نہ کنگا نا، ما سسٹم آرا اوورآل کوئسچن کنگا نا۔ کہ فرض کا زمانگا ایک انسٹیٹیوشن کہ جوڑ بوتگا، آ زمانگا انگریزانی دور بوتا، آیا ظاہر ہے وتی گورنمنٹ ہے یا وتی انٹرسٹ مطابق اے سسٹم آرا ایشاں ڈیولپ کرتا۔ بلے ما کہ پاکستان جوڑ بوگا بعد ما آئی تہا خاصیں چینج نیارتا، ہما چیز نا ما امپلیمنٹ کنگا ہما حسابا۔ ما گوشاں ہما چیز کہ اے سسٹم، اے ادارہ ہاں آ ٹائما ہم انچو سرو کرتا، نوں انچو بکناں۔ نوں ظاہر ہے آئی آ زمانگا آئی مقصد، مقاصد یا آئی انٹینشن جتا بوتا، الگ بوتا، پالیسی انٹینشن بوتا، نوں جتا ہے۔ اگر ہما چیز را ما ہما حسابا ریپروڈیوس بکناں تو اے ڈویژنز سوشل ڈویژنز، ایجوکیشن ڈویژن، یہ بڑی۔ تو ایشی نقصان کئے را بی؟ ایشی نقصان ہما کہ مارجنلائزڈ نا، ما گوشن کہ کمزوراں، بے بساں کہ ہستیں معاشرہ تہا ہما کہ، مطلب ہما کہ ساریا شی یک حساب یا باز پشتا آیاں، زیادہ ہما متاثر باں۔ دور دراز علاقہ آنی مردم آ افیکٹ باں۔ تو ہمیں خاطرہ مارا یہ مسئلہ مختلف ہیں، ہمیں کہ ما یہ اکثر ما پیچیدہ لفظ استعمال کنی، کمپلیکسٹی ہے۔ تو یہ مین تھیوری ہمیں کمپلیکسٹیز آنا ریسپونڈ کا، ہمیں کمپلیکسٹیز آنا، ہمیں پیچیدگی آنا کہ ہستے ایکسپلور کن چاری مسئلہ کہ مسئلہ چی۔ تو ما ہمیں خاطر گوشیں کہ ما یہ آرٹیکل یا یہ تھیوری آ کسے کہ وانی یا ریسرچر ہے، آ ایشرا ایشی ہر ایلیمنٹ اب وانی، ایشی ہر ایلیمنٹ اب بچاری کہ یہ کجا اپلیکیبل بوت کن اور ایشرا ما چی وڑا اپلائی پہ کنا وتی ریسرچ تھا۔ ٹائم من ما گپا اتاں تو ہمیں ہبر کرتے کہ تو شما یک کتابے شنگ کنگ ء، منی خیال ء کتاب ء نام تو داتگ ات، تو بلے کتاب ء نام تو وت گوشے بہتر ہیں، پرچہ کہ شما ہمیں گوشتے کو یعنی کہ رائٹر باز آں، یعنی کہ پنچ رائٹر آں یا چار آں، اے شما نبشتہ کنگ ء تے۔ ایش کتاب ء سرحال منی خیال ء ایجوکیشن ء سرا ہیں۔ اے کتاب چی ء بابت ہیں؟ آیا ایجوکیشن ء بابت ہیں اور ایشی پبلشر کئے ہیں اور کدی شنگ بیگ ہیں؟ ہمیشی بابت ء کمو سرپدی بدے۔ بس واجہ ما یک پنچ رائٹر اولی سرا ما اشکنگا کہ شما پنچ رائٹر یک کتاب نوشتہ کنگا۔ شش ہم، واجہ نا شش ہم۔ شش رائٹر۔ جی، جی۔ ما اصلا خوش قسمتی منی یہ بو نا کہ یکی منا شر، ما کہ نا یونیورسٹی آتو منا شر کولیگ رسے، شر سپروائزر رسے، شر مینٹر رسے۔ تو ایشا منا تو زانے یک پی ایچ ڈی وت یک انچے یک مشکل ہے، یک پروسیس ہے، یک جرنی ہے۔ یک پی ایچ ڈی مردم آرا چک بیزاری کھاں۔ منی خیر آرٹیکل اچ علاوہ، آرٹیکل سرا آئی لکھگا ما 7 ماہ جتا آئی سرا۔ بلے یہ کتاب آئیڈیا مارا انچو آت کہ منی، ما سئے P H D arts student اتاں۔ ما سئے اتاں پاکستان ء۔ تو ما گوں تہ اکیڈمی سک کلوز اتاں، ظاہر ہے پدا مختلف ہیں، ما سئے ایجوکیشن سرا کار کنگا اتاں، بلے ایجوکیشن ء الگ الگ مئے فوکس ایریا ات۔ پدا مئے سپروائزرز، آ ظاہر ایکسپرٹ وتی فیلڈ آنی، آیاں دنیا کتاب لکھتا۔ ما انچو ڈسکس کنگا اتاں، مارا انچو ایشاں گو کہ، پدا درمیان کووڈ کی بو، کووڈ ء پدا ما، مئے وقت جوائنٹ سیشن کی بوتاں، گڑا کووڈ ء ما شروع ء چارگا اتاں کہ سک باز مئے کرا نیگیٹو اثر بوگا ایجوکیشن ء سرا۔ پدا آرا ما وتی پاکستان ء آرا ما کمپیئر کو گوں ادے آسٹریلیا ء یا گوں دگہ ملکاں، ما چارت کہ سک باز ایشوز آئے گا کووڈ ء، اور کووڈ ء افیکٹ سک باز بی مئے ایجوکیشن ء سرا، اے نقصانات سک باز باں۔ بس گڑا ہمدا چہ ایک کتاب ء کانسیپٹ درات، ما گو، let's write a book. گڑا ما خیر، پر ما، مئے پروفیسر ہمارا گو کہ بچا یا آرٹیکل لکھگا مارا دیستگا، آئی گو کہ you can do it. تو گڑا ما، منی وجہ کتاب ء ٹائٹل ہے مئے COVID-19 and Broken Promise of Education for Sustainable Development, a Case Study for Post-Colonial Pakistan. یہ مئے کتاب ء ٹائٹل ہے۔ ٹائٹل ہے۔ ایشی تہا ما شش آتھر ہاں، سئے ما بزاں پاکستان ء گاں اور سئے ادے پروفیسر اکیڈمکس ہاں۔ تو ما شش آسٹریلیا ء؟ مردم ہاں۔ جی، جی، آسٹریلیا ء گاں۔ پاکستان ء آدگہ کجام جاگہ ء گاں؟ بلوچستان ء گاں یا کہ نہ، آدگہ دو، یک ناردرن ایریاز اور کے پی ء گاں۔ جی، جی۔ یک کہ مانو بلوچستان ء، جی ہاں۔ تو یہ پبلشرز کئے ہیں ہمیں کتاب ء؟ پدا شر کم بگوش۔ یہ وجہ برل پبلشرز ہستا، یہ انٹرنیشنلی جوانے ریناؤنڈ، مزن نام ہے، یہ پبلشنگ کمپنی ہے۔ گڑا ایشانا شروع ما پروپوزل دا، ظاہر ہے تو انچو پبلش کرت نہ کنے، پروپوزل کہ دے، پروپوزل چار کہ واقعی یعنی پروپوزل تا جان ہا، اے بھی شریں کتابی بھی بوت کا، ایشی امپیکٹ شر بوت کا انٹرنیشنلی۔ تو گڑا ہمیں پروپوزل کہ مان دا، پروپوزل ہم یک مزن پروسیس ہے، انچو آسان نہیں۔ آپ پروپوزل ایشا ایکسپٹ کو، ایگریمنٹ کو، پدا تقریباً یک سال بھی ما اس طرح کار شروع کرنے گئے کتاب اگو پی ایچ ڈی ساتھ ساتھ کتاب سرام۔ نو میں کتاب، شکر ہے کہ تقریباً مکمل ہے۔ آئی ہما کہ انیشل ڈرافٹس وغیرہ مکمل ہاں۔ نو مطلب ما دیم دینے پبلشر ہے گا۔ تو انشاءاللہ منا امید ہیں کہ 4 سے 6 ماہ تہا یہ پبلش ہوئی۔ ہمیں پبلشر کہ شمے ہمیں کتاب چاپ کنگا ہیں، چہ تو پیسر ایشی دگہ بلوچ رائٹرانی کتاب چاپ کرتا؟ نہ، واجہ من تنیگی منی نظر ء نہ گوستگاں۔ اے پبلشر ء منی نظر ء نہ گوستگاں انگتا۔ بلکہ ہو سکتا ہے کرتگی، بلے منی نظر ء نہ گوستگاں۔ جی، ہمیں کتاب کہ شما چاپ کنگ۔ اصلا منا، ما، سوری ٹو سے، من انفارچونیٹلی مئے کرا، ما چر، ما چارگا مئے بلوچستان ءَ چکا پروفیسر، چکا یونیورسٹی، چکا ریسرچ، بلے مئے کرا کوالٹی کار نہ بوگا ہے۔ مطلب اے ادارے، اے کتابانی واسطہ باز خواری لوٹی، باز محنت لوٹی، اور خاص کر اے پبلش کہ چھاپ کراں، اے پبلشر، اے انچیں کتاباں، آرٹیکل چھاپ کنن کہ آئینی سرا سک ڈیپتھ بہ بی، آئی واسطہ ظاہر ہے ترا باز محنت و باز فوکس لوٹی۔ تو اے وڑیں رجحان مئے کرا باز کم ہے۔ کوالٹی نیست، چی بنیاد ءَ تو گوشگ ئے؟ تو ما ہمے گوشیں کہ کوالٹی خاطرا نہیں کہ اے محنت نہ کنن۔ اچھا، نو منی، من نہ گوشیں ما چہ آسمان آتکگوں، من شما بلوچستان چہ آتکگوں۔ بلے بوتا کہ میں 4 سال را وتی وڑا پورا داتا۔ یا جی۔ بلکہ 4 سال پی ایچ ڈی کرتا، بچار ما وتی پی ایچ ڈی ہم، اے آرٹیکل، اے تھیوری ہم ما وتی پبلش کنا کرت۔ اے یک الگیں پورا ظاہر ہے مزنیں کارے۔ دومی، وتی یک پی ایچ ڈی تھیسس یک مزنیں، وت یک کارے، پیجز کتاب ہے، آ ہم سک مشکل ہے۔ اور سیمی ایک کتاب ہم تقریباً 300، 400 پیج کتاب ہے۔ اور اے ہم سک ڈیمانڈنگ ہے۔ تو اے ٹائم لوٹی، فوکس لوٹی، تو مطلب ایش کہ مردم ٹائم نہ دے نا، فوکس نہ کنا، وتی جی۔ ایم آ وتی کلیئر نہ کنا۔ منی ایم ہما ٹائم بوتا کہ یار منا ادا یک پروڈکٹیو کارے کنگی۔ اے کار کنگی۔ منا اے مسئلہ پچا ریسرچ منی پیشن ہے۔ منی پروفیشن نہ بوتا، منی پیشن ہے۔ پروفیشن ظاہر ہے منی سرکاری نوکری بوتا۔ بلے اے منی پیشن بوتا کہ من جنکانی ایجوکیشن سرا ما گڑا مردم کار کرت کنه، چیزی کہ پیشن بی تو ایر کنے، گڑا تو تر مزہ کئے نا، کار تا تو ادک لرن کنگا ہے نا، چیزی تا تو ایر۔ جوان۔ ہمیں کتاب خیر، شما کہ نبشتیں کتاب ہستاں، باز آں شما آرٹیکل اور شما جن، کہ بلوچستان ایجوکیشن سر خاص کر چونکہ تو گوشت کہ تئی فیلڈ دگرے اور تئی انٹرسٹ دا بوتگا۔ گپو باز آں، جست باز آں، بلے ہمیں کتاب کہ آئے گا ہیں، اشی تا ہم خاص یونیک یا اسپیشل چی ہیں؟ اے وشیں کتاب ءَ ما کہ ہستی ایشی بزاں ٹوٹل شش چیپٹر ہاں، انٹروڈکشن اور کنکلوژن ءَ علاوہ دگہ پدا دگہ چار چیپٹر ہاں۔ اے کتاب ءَ یک دگہ خاصیت ہا کہ دگہ کتاب ءَ باز کم دیستا۔ اے خاصیت ایش ہے کہ ہر یک چیپٹر ءَ را ما اچ یک سٹوری ءَ شروع کرتا۔ سٹوری ریئل سٹوری آ چے۔ مطلب؟ بلوچستان ءِ کے پی نا پاکستان ءِ ریلیونٹ سٹوریز ہاں، آئینی بزاں ما تئی گپ کمو انچو کہ تئی گپ کمو کٹ کنا ببخش۔ شما مطلب شش رائٹر ہے۔ جی، جی۔ شش رائٹر نو تو وتی وڑا چوشیں لمٹ یا کہ کساس است کہ تو چے نوشتہ کرت کنے، آ چے نوشتہ کرت کن، کہ اختیارات چی کساں، کہ کم آں، کہ زیادہ آں۔ ہمیش رفتاری بگیشے کہ اول رند اشکر ہو کہ یک کتاب شش رائٹر۔ ما درستیں کارا آن لائن کنگ آیا، گوگل ڈرائیو سرا ما کنگ آیا، ششیں مردم۔ جی، جی۔ اچھا، ایشرا چو کنگ آیا سر، میں چار اولی فرسٹ کا چیپٹر ہے، آ لرنرز آ فوکس کا۔ دومی چیپٹر فوکس کن کریکولم پیڈاگوجی ءَ۔ سیمی چیپٹر میں فوکس کن ٹیچرز آنی ریکروٹمنٹ، آئینی پروفیشنل ڈیولپمنٹ ٹیچرز آنی سرا۔ اور چارمی پدا لیڈرشپ سرا اور گورننس سرا ایجوکیشن ہے۔ تو ایشی تہا نوں میں پی ایچ ڈی ہم ہمیں ایریاز ان تہا ہے۔ میں سئے مردمانی یا کہ پاکستانی اسپیسیفک۔ اور میں پروفیسر ظاہر ہے، آئینی ہم ایریاز ہمیشہ آئینی دگہ انٹرنیشنل اور ظاہر ہے وتی حساب ہے، میں پر اسپیسیفک پاکستان اور بلوچستان اور پوسٹ کالونیل کانٹیکسٹ حساب ہے۔ نو میں کرا نو فرض کن، مثال کے طور پر ما اولی چیپٹر فرض کن آئی سر لیڈ من زرتا، اے خاطر ہے کہ آ گوں میں ریلیونٹ ہے۔ یا دگہ چیپٹر من لیڈ زرتا، پرچا آ گوں میں ریلیونٹ ہے۔ من دگہ سنگت یا دگہ چیپٹر لیڈ زرتا، آ گوں میں ریلیونٹ ہے، مطلب آئی ریسرچ ایریا ہے۔ بلے پدا ما درستا سجہیں یکے دومی چیپٹر وانا، یکے دومی چیپٹر کنٹریبیوٹ کنا، لکھا آن لائن ہے نا، گوگل ڈرائیو ہے۔ آ کہتے ہیں ڈاکومنٹ ہے، اودا ما لکھیں، آ پدا شو بھی سجیشن تہا ہما مردم کی لیڈ زورگا، آ پدا ہرا ایکسپٹ کا نہ کنتے، چاری تے۔ پدا میں ہما کہ پروفیسر ہے، فرض کا، پروفیسر پیٹر کیلی یا میں آدگہ اکیڈمکس ہاں، اسکاٹ ہیں یا سیت ہیں، آپ سکے ایکسپرٹ۔ شمارا اختیارات ہا کہ شما دومی، تئی وتی کو رائٹر ہستیں کہ آئی ریجیکٹ بکنے یا آبجیکشن بکنے؟ نہ، نہ، درست، درست، میں جوائنٹ لکھگا ہے نا، میں لکھا نا، ہمیں وڑ کنگا ہے۔ یک چیزے فرض کن میں چاہ رہا ہوں کہ آئی غلط ہے، آئی انفارمیشن غلط ہے، یا آرا اے وڑا کہ ہستیں لکھگ لوٹی، ما آرا آئی تا آپشن کہتے نا، ما آئی تا لکھی سجیشن نہیں۔ کہ بھئی اے انفارمیشن غلط ہے، ایشی ایکچوئل ایش ہے اور ایشرا اے وڑ بلکھے یا آ پدا ایکسپٹ کنتے، ہما ٹائما چاری کہ آرا نوٹیفکیشن روت ایکسپٹ کنتے۔ تو ما ہمے وڑا کنگا ہے، بزاں ما پورا کتاب ما درست لکھگا ہے۔ گڈ۔ اور اے اچھے دومی خوبصورتی کہ سٹوریز اگر تو بوانے، ہر یک کے بوانی تھی، آ گوشی اے سٹوریز منی ہیں، منی ہیں۔ اے ہمے وڑا ما اے سٹوری ریئل سٹوریز ہیں، اے نا کہ جوڑ کرتگے نا، اے ہر چیپٹر شروع اچ سٹوری آ بیتے۔ اور چیپٹر کنکلوژن آرا پدا ما آرا ہم ما وتی حسابا باز مختلف طریقہ یا یک انوویٹو طریقہ یا ما آرگا۔ ریئل اسٹوری مطلب ایش کہ ہما ہمود مردمان شما شتا جست کرتا، ہستیں مردم بوتگاں، یعنی ہمایانی زندگی مردمانی اسٹوریاں۔ ایگزیکٹ، ہمایانی سٹوریز آ، ہمایانی گپاں، ہمایانی تاثرات آ، ہمایانی تجربہ اور ہما چیزاں ما سٹوری آرتا تاکہ پدا ہما پورا چیپٹر تو سٹوری کہ وان ہے، ہما تھیمزانی سرا چیپٹر۔ جی، اصل چوشیں کہ ما گپ کنگا ہیں تو بعد من ذہن سوال جست آئے ہیں۔ اور چونکہ وہد کم ہیں، پر تئی یک باز دلچسپیں ایجوکیشن، یک دلچسپیں پدا، ایشی چہ گیشتر دلچسپ ایشیں کہ تو ہر گپا کنے، چونکہ گوستگیں چکر ما گوشت کہ دیہی علاقہ، رورل علاقہ نی ایجوکیشن سسٹم چون بی، تو یک گپے کلیئر کو کہ اودے مستریں مسئلہ ایشیں کہ اودے وہدے مطابق مردمان ایجوکیشن یا اسکولنگ نہ بوگا ہیں، اے ریاست ذمہ داری ہیں۔ مطلب اے گپ کسا نہ کرتا چدو پیسر چے، انو کہ تو اے مروچی تو یک دو گپ کرتا، ایشان ہوں چدو پیسر کسا نہ کرتگا۔ اور انچو کہ مطلب ساری گوشت کہ بلوچستان یونیورسٹی تہا مطلب سالانہ 300 چہ گیشتر مردم پی ایچ ڈی اور ایم فل بھی فارغ بیت، پدا درکائیں بے روزگاراں اور وتی جندے فیلڈ ءَ وتر اسپیشلسٹ نہ آں، وتی جندے فیلڈ ءَ تہ پدا بیان کرت نہ کناں۔ من ترا کم، تئی آخری گپانی تہ ترا یک جستے کناں کہ تو چے سرپد بے کہ بلوچستان ءِ اکیڈمی آناں یا بلوچستان ءِ ہما ریسرچر آناں کہ ہما کہ پٹ ءُ لوٹ کنگ ءَ آیاں یا ہما ادارہ آناں کہ آ ریسرچ کنگ ءَ آیاں، تو آیاناں، آیانی چے مشورہ دئیگ لوٹے کہ آ ریسرچ ءِ وتی رہبند ءَ چطور پہ کناں یا کجام فیلڈانی سر ریسرچ ءِ ضرورت استیں، پٹ ءُ پول انوں ایجوکیشن ءِ سر خاص کر؟ تئی ہما آخری ورڈ، آخری الفاظ چی ہیں کہ تو اکیڈمیز آناں اور پٹ ءُ لوٹ کنوکاں دئیگ لوٹے؟ منی ہمیشہ اے بابت ءَ نا دو منی گپ بوتگاں۔ یکے بوتا کہ گورنمنٹ سرکار ءِ ہرچ پالیسی جوڑ بی، آرا بایدیں آئی لنک بی گوں اکیڈمک، گوں اکیڈمیز آں، گوں چیا، ریسرچ ایریاز آں، گوں اکیڈمک، ہمودا کہ ریسرچ اساں گوں ہمایا لنک بہ باں، ہمودا ریسرچ کہ بی آ پدا ترا وتی پالیسی ءَ ترا ریکمنڈیشن کایاں یا نوکیں چے فائنڈنگز کایاں، چیز کایاں، گڑا پالیسی ہما حسابا وترا پالیسی بعدین چینج بہ بی۔ اور پالیسی مرچاں ہمیش انت کہ بار بار چینج بہ بی۔ اور ہر وقت چینج بہ بی۔ پالیسی گوشاں اے نہ کہ پالیسی تو جوڑ کر امپلیمنٹ بکن، آ کوانیں گپے ات۔ ہر اشتل کہ است پالیسی اپروچ ات۔ ہرچی نوکیں فرض کا مروچی یک ریسرچ آت، ما اے منی فائنڈنگز ما دیم the policy جوڑ بو۔ ہفتگی بعد اگر دگہ یک ریسرچ آت، آئی سرا پدا پالیسی وترا چینج بکن۔ اے وڑ بہ بی، نمبر ون۔ اور دومی وجہ مزنیں گیپ مئے کرا کوالٹی ہے۔ مئے کرا ریسرچ ءَ را بالکل کوالٹی نیست۔ انفارچونیٹلی ما ہر چکا کہ ادا ونتگاں وتی آرٹیکل کہ اودا پبلش بوتگاں یا اودا مئے پچا آ کوہنیں ٹیکنیک یوز کنگا، کوہنیں میتھڈالوجی، پدا کوالٹی، لٹریچر ریویو، آ حسابا سک باز گیپ ہے۔ لہذا منی ہمیں بھی یونیورسٹیز آنی زیادہ باز کنگا را فائدہ ہست انت، بلے اشی زیادہ فائدہ ایش انت کہ ہمیں ایگزسٹنگ ہرچی ہست انت، ایشانی کوالٹی امپروو بکناں۔ اگر یک کتابے لکھاں یا یک آرٹیکلے لکھاں، آ آرٹیکل ءِ شریں کوالٹی بہ بی۔ ہنو وجہ منا حیرت بی کہ من بلے پروفائل چارتگ مردمانی، انچیں مردمانی 20 20، 30 30 آرٹیکل انچیں پبلش کناں، پچا اودا منی خیال مرچا ایشاں ایچ ای سی پالیسی آرتا کہ تو چکا آرٹیکل پبلش اگر نہ کرتے تو تئی پروموشن نہ بی۔ تو ہما پروموشن خاطرہ، چی خاطرہ اے دڑا دڑ پبلش کنگا ہیں۔ اور آ انچیں پبلش کنگا کہ آنا کس نہ کہ وانی نہ کہ آنی اوڑے امپیکٹ ہے۔ تو لہذا کوالٹی سرا فوکس بکنا تاکہ کوالٹی نہ بوتا ایک ریسرچ ہے یا ایک پیپرانی یا کتابانی لکھگ و اے یونیورسٹیانی جوڑ کنگ و آرا ایک کسے مزنیں فائدہ نہ بی۔ امید کناں کہ مئے چاروکاں ترا چہ باز در برت۔ اور سکت اور ما پہر کنیں کہ مئے ہمراہانی تہ، سنگتانی تہ، راج ءِ تہ شمئے وڑیں مردم ہستاں کہ آ میان استمانی حوالہ ءَ کار کنگا آیاں، آیاں جاگہ گپتا، ناموں پیدا کرتا۔ ہما علاقہ آں چہ در اتکگاں کہ آ دیہی علاقہ بوتگاں، رورل ایریا بوتگاں، آیاں مطلب چپل پادا کنگا نہ بوتہ، ورگ ءِ نام نہ بوتہ، بلے آ مرچی انٹرنیشنل حوالہ ءَ چہ وت وتی اہت ءَ جاگہ جوڑ کرتہ۔ ایش مطلب اپریشیٹ کنگی، ما منت وار شمئے لک لک کہ شما مارا سرپدی دئے، مئے چاروکاں وہد ءِ سرا کائے۔ باز منت وار جان، مہربانی۔ جی شرف مند، شما اشکنگا ات، گوش دارگا ات کہ مرچی واجہ جاوید انور صاحب ہمے گپا کنگا ات۔ آئی بازیں گپ اتاں، بازیں جستاں، بلے یک گپے آئی باز زور دا ما پی ایچ ڈیز آنی سرا کہ ما کہ ریسرچ کنگا آں، ما کہ پٹ و لوٹ کنگا آں، ایم فل کنگا آں یا کہ پی ایچ ڈیز کنگا آں، گڑا ہما پٹ و لوٹ، ہما ریسرچ آناں، ہما ریسرچ اور پٹ و لوٹ، انچوش کہ آئی گوشت کہ کوالٹی پاکستان ءِ تہا نیست، ایشی وجہ چی آں؟ وجہ ہمیش آں کہ اودا ہما حالاتانی تب یا تو اے ہوں گوشت کرت کنے کہ ہما سیریسلی کہ مردم وتی راج ءِ، وتی مردمانی، وتی آؤکیں پشتپدانی یا کہ وتی ہما جنریشن ءِ بابت ءَ اگاں سیریس مہ بی، گڑا آ وہد ءَ گوازینی۔ بلوچ ءَ را ہنو وہد ءِ گوازینگ ءِ ضرورت نہ ایں، بلوچ ءَ را ہنو کوالٹی ءِ ضرورت ایں۔ اگاں ریسرچ ءِ پڑا ایں یا کہ ٹیچنگ ءِ پڑا ایں یا کجام پڑا ایں، انسان یک پڑے ءِ تہا اسپیشلسٹ بہ بی، اے زندگی منی خیال ءَ مختصر ایں۔ باید مردم وتی جند ءَ پجا بیاری اور ہما کار ءَ بکن کہ ہما کار ءِ تہا کرت کنت۔ گوں ہمے دانکہ مرچی کہ مئے دیوان ءِ وہد ءِ پاس آسر بی، تا دیمی مراگش ءَ زندمان وش با۔